بسم اللہ الرحمن الرحیم، یہ کہہ رہے اردو اٹھا بلکہ براؤ یہ نم تو کہہ رہے اول تو کل سے نہ مہمان تھے پلسم میر متبر فیرنگا دا علاقہ نہ مخلوق کے انن پیشن نہ بروکا تھے کھلے بخیر اخواو ہے یہ لوگ کہہ رہے ای صرف داخت سنگتا کل ماشاء اللہ عید کرے ای دا گڑا نہ دیا یقین کیول محنت نہ دیا ای مچے واسطے نہ صرف استری افاو ہے دا جی کہ نن 2014 تھی کول پورا بسن تو ان ننا سے ٹھیکا سس نن اونا نسبت کرے داڑے بسن تو ننے داڑے تھے نندن جاگا لفظ ننا کہہ داڑے ڈی سی صاحب ریکویسٹ کریں تو نانا نہ کول پور نہ تھانے چائیں گا نے تو اناڑے سے وقت سندن معاملہ مس کہ وہ تھانہ نم ننے پڑے کہ بھائی داد فارغ کا ہو کہ دا کرے سرکاری ہے نن والا انن مونا انان تو دا جاگے کرے تینا اٹھل نہ جاگے سلیکٹ کرے تو دا کرے دا علاقہ نہ مخلوق ناسک انن دا جاگے کرے سفر زئی محمد زئی کرد او تاسک تو انن او مخلوق بس تو یہ ریکویسٹ کرے کہ لہٰذا نم کرے دا جاگے کرے تو تو ہمو دکھانے سے سور ای ہمو نزیہ کارم کرے تو روڈ اسک مخلوق کے ناک بسک ہے نہ جلس تو ہر کس پارے کے یار کس پارے کے دار تو پیسے باز دے کس پارے کے دار دے کس پارے ہے دے کس پارے دیر بارک دانا اٹھالیں دے تو الحمدللہ نن محنت کریں کنا صرف مقصد آئی تو نہ دا دے کہ محنت نن محنت کریں این الحمدللہ او دے اندنو اسٹے جیسے آئے سن انشاءاللہ ای داگڑا فخی ہے پاوا ہے ہرا کے کنا اٹھنا کرایہ ہے یا کہہ رہے ہو نہ تھیلے یا کہ دانتا تھا دکان تھا ہمو کوئٹانا جنا روڈا مف تو الحمد للہ صرف محنت ہے انن کہہ رہے دا مشت یا دا جلت آئی محنت کرے دا پوزیشن ہے ایسر تھا ان شاء اللہ مونا محنت کے وہ ان شاء اللہ کہہ رہے دا دے انن ڈی ایچ اے تو اور بحریہ تو مخلوق ذرا دیکھ یار انن ڈی ایچ اے بحریہ نہ پن مرے ان شاء اللہ انن ماشاء اللہ نہ پنے یہ کہہ رہے بردا کے اول اللہ کہتا ہے ولا کہہ رہے نین ان شاء اللہ کہنے پہ نما سنگتا تھا ادنا مدد تک کنا مونا ارادہ رہے ان شاء اللہ پہلا آخذ کی کنا وقت سے یہ ایمبولینس سروس ان شاء اللہ بعض زو تینا کہہ رہے ماشاء اللہ اوٹھنان طبی اسلام کہہ رہے 50-50 کلو میٹر ایمبولینس سروس سے کہہ رہے اسٹارٹ کے ہوئے انتا جی داڑے خنان اٹھ ایکسیڈنٹ آگ مرے رہے جاگ مرے رہے انن زو کہہ رہے کسے سروس مل پک اونا وجہ انسانی جان زیا مرے رہے تو ان شاء اللہ انا دے اسٹارٹ کے وے انن کنا ارادے کہ ان شاء اللہ دا دے ولا یہ انن کوئٹہ دا کا یوبستان ولا چمنستان ولا ان شاء اللہ تفتانستان انن ہر چوکی اسٹارٹ ماشاء اللہ ایمبولینس سروس 50-50 کلو میٹر ان شاء اللہ نمیں ملے دا نما دعا مرے کنا ارادے انا ٹکن کی دعا کبو کہ اللہ کنے کامیاب کی دا سے اتنا خوش نصیب گا انا ہرا کی کنا کسٹمر کو اول تھی تو او کہہ رہے فائل پہ الفن ہو تو وہ کہہ رہے اتنے کی تقسیم تھے ہوئے تو او تھی لہٰذا سفارش ہوئے نما سنگتا تھا ولہ ہی بعض بعض شکریہ ادا کے ہوئے کہ نم تینا قیمتی ٹائم ہے کشارے کنے ٹائم کے سرے داڑے بسرے کنا کنا مخلوق نہ حاصلات ذہی کرے رہے